ناظرين بدين ضلعي جي اڪثر سرڪاري اسڪولن ۾ پڙهندڙ شاگردن کي ڪتاب نه ملي سگهيا آهن. تعليم کاتي بدين جي ذريعن پاران ٻڌايو پيو وڃي ته هن ڀيري Sindh text book board Jamshoro پاران گهربل ڪتابن جي ڀيٽ ۾ 70% ڪتاب گهٽ ڏنا ويا آهن. انهيء بابت ڏسون ٿا بدين مان عمران عباس جي هن تفصيلي رپورٽ ۾. سنڌ ۾ سرڪاري اسڪولن جون موڪلون ته ختم ٿي ويون ۽ اسڪول به شروع ٿي ويا آهن پر Sindh text book board Jamshoro پاران بدين جي سرڪاري اسڪولن کي ڏنل ڪتابن جي انگ ۾ 70% گهٽتائي سبب اڪثر اسڪولن ۾ تدريسي عمل شروع ٿي نه سگهيو آهي. ڪتاب جيڪي آهن بدين تعلقي ۾ اڃا ناهن مليا پر بدين تعلقي جو جيڪو ويئر هائوس جو انچارج آهي انهي کان اڄ مون معلوم ڪيو ته هن ٻڌايو ته ڪتابن ۾ اسان کي هڪڙو ته تمام گهٽ ڪتاب مليا آهن مٿان کان اسان جي جيڪا ڊمانڊ آهي انهي جو معنيٰ ائين سمجهو ته 20% ڪتاب اسان کي مليا آهن. اسان اسڪول تي آيا آهيون ته ڪتاب نه آهن اسان پڙهائي ڪيئن ڪنداسين ٻيو ڇوڪرا به گهٽ آيا آهن ڪتاب ملندا ته سڀئي ڇوڪرا اچي ويندا. هماري يهان 3500 بچي پڙهتي هين ليڪن ڪتاب اگر ديکي جائين تو صرف 400 بچون ڪي ڪتاب آهين هم اگر تقسيم ڪري تو ڪس بنياد پر تقسيم ڪري ساري يهان پر غريبون ڪي بچي هين هم چاهتي هين ڪي سب ڪو جب وفاق يا سنڌ حڪومت ني پيسي رکي هوئي هين تو يه سنڌ ٽيڪسٽ بڪ بورڊ والي ڪون هوتي هين ڪيون ڪرتي هين ايسي. بدين ضلعي جي سرڪاري اسڪول ۾ پڙهندڙ شاگردن جي اڪثريت غريب خاندانن سان تعلق رکي ٿي ۽ سنڌ ٽيڪسٽ بڪ بورڊ پاران هر سال ڏنل ڪتابن ۾ گهٽتائي جي باوجود تعليم کاتي ۽ حڪومت سنڌ جي خاموشي سمجهه کان ٻاهر آهي. بدين جي اڪثر اسڪولن ۾ ڪتاب نه ورهائڻ جو سبب بدين جي تعليم کاتي جا عملدار ڪتابن جي کوٽ کي ٻڌائي رهيا آهن پر جيڪڏهن جلد شاگردن کي ڪتاب فراهم نه ڪيا ويا ته سندن مستقبل ضرور داء تي لڳي ويندو. Imran Abbas, S S news, Badin.